بابا منهنجو انداز پنهنجو آ، مان تي مولوي ڪاوڙجن ٿا، پر هاڻي ستن ايس پين جا جلسا مان ڪري آيو آهيان، ست ايس پي. آء ڪنهن صوبيدار اڄ تائين ڪنهن مولوي جي تقرير ٻڌي آ؟ صوبي صوبي مان تي ڦوڪيا ويٺا. سکر جو ايس پي رابطي ۾ آ. سائين مان کي ٽائيم ڏي خدا کي ڏس. خبر اٿي ڇا ٿو چئي؟ سکر جو ايس پي چئي ٿو تون منهنجي لاء ايٽي ون جي گوري ڏي. ايٽي ون جي گوري سمجهو ٿا؟ جنهن کي ننڊ نه اچي نه ان کي ايٽي ون جي گوري کارائي اهڙي ننڊ ايندس جو عزرائيل اچي اٿاريندس. جيسين مان رات جو جيستائين تنهنجو بيان نه ٿو ٻڌان نه مان کي ننڊ ئي نه. روزو مون سان سردار شاهه ڳالهايو، ان جي پيء اڳ ۾ ڪونه هو وزير تعليم سنڌ ۾ سردار شاهه، ان جي پيء ڳالهايو، سائين ڪٿي آهيو؟ صاحب ٽنڊو آدم آيو آهيان. چئي ٿو جي هجو ته پوء ڀٽ شاهه ۾ ريسٽ هائوس تي ٽيم ڏيو. سردار شاهه تعليم جو وزير آ. ملي جي مارڪيٽ ته ڏسو. اڄ ڀائو ناصر دعوت رکي آ چانڊڪا يونيورسٽي ۾ جيڪي ڊاڪٽر پڙهن ٿا 600 ڊاڪٽر انهن سڀني مطالبو ڪيس ته اهو مولوي گهرائي ته پوء اسان به اچون. رات مان لاڙڪاڻي هوس. رات ڀائو چيو مهرباني ڪري سڀاڻي ڪٿي آ منهنجو آهيان بادل آباد بروهين جي ور چڙهيل آهيان. الله رات منهنجو جلسو هو لاڙڪاڻي ۾ سڀني فرقن وارا منهنجي تقرير ٻڌڻ آيا واڻيا به ٻڌڻ آيا. سبحان الله ڇو نه ٿا چئو زور سان. پوء مان ادريس کي عرض ڪيو منهنجو يا ته حاجي رستم کان مون کي موڪل وٺي ڏي چي موڪل ته حاجي قيامت تائين ڪونه ڏيندو. هي فقير اٿو ادريس، هي جلسن جو سينگار اٿو حاجي ادريس مينگل. او بلوچستان اسلام آباد ڪپڙا ڦاٽا پيا ته چرين وانگر نعرا هڻندو پيو. اسان جي سڃاڻ دين آ خدا جو قسم. اسلام آباد ۾ عائش ڪبيا مينهن پيو وسي سيء پيو پئي. نه لوئي نه جاڪيٽ محمد جي عشق ۾ نعرا پيا ويٺا هڻن. قائد کي فرمان پر جان به قربان. انگريز هڪڙو تبصرو ڪيو آ ته جمعيت جهڙا سچا عاشق رسول اسان نه ڏٺا جو محبوب جي عشق ۾ روڊ تي ديوانن وانگر نعرا پيا هڻن. خدا جو عاشق اٿوئي ديوبندي. باقي ته سڀ حلوي جي پويان آهن. هاڻي مان گذارو ته ڀئي ادا حلوو ملن کي ڇو ٿو وڻي جو حلوي ۾ هڏو ڪونهي. حلوو آ نرم ائين چپ تي رکي دٻ ڏيس ته. چلو. خبردار! قاصد آيو، چي توهان جو ڪاٿي آ؟ تنهنجو گارب. چي عمر؟ چي جي. چي ڪسريٰ؟ هي ڀلي. ماشاءالله پر هاڻي ته مان يارهين تائين واعظ ڪندس. هي دبئي سعودي ڪو ملڪ ڪونه ڇڏيو اٿم. پر اها خوبي آ بروهين ۾ جو دبئي ۾ به عالمن جي خدمت ڪندو. او سڪندر بروهي آ دبئي ۾ روز مان ڏي فون ڪندو آ. پنهنجو اڪائونٽ ٻڌاء. ملن جا اڪائونٽ ڪاٿئون آيا. پني پني جتيون گسي ويون. وڙهيا بروهي پر ان جي دل کي ته شابس آ نه. اهو دبئيء مان فونيون ڪندو آ، سائين اڪائونٽ ڏي. هتان تو ڏي مال موڪليان ٿو ته تون محمد جو ذڪر ڪر. ڏاڏيان ڇو نه ٿا چئو سبحان الله. هي جيڪي زردارين ۾ مان جلسا ڪيا نه، سڀاڻي به زردارين جي شادي آ. اهي جلسا به هڪڙي بروهيء جي معرفت مير فتح لهڙي. زنده آباد. مير عبدالفتاح لهڙي. ايس پين جا جلسا تنوير تنيي وٽ ٻه پروگرام ڪرائي ٺٽي جي ايس پي وٽ ٻه ايس پي بنگش شاهه. الله اڪبر سڀ ته چئو سبحان. سبحان الله. دعا ڪيو پوليس لائين تي اچي وڃي ته ٻيڙا ئي تار. فالٽ وڏو انهن ۾. ٻيڙا. انهن کي. موٽر سائيڪل قائد اعظم جي دور جي ڪاغذ رڪڙو آيون هاش حاڪم شاهه تي بيٺا ڪاغذ ڏيکار. ڪاغذ ڪونه آهن، شناختي ڪارڊ ڏيکار، گهر وسري ويو. ڀلا پوء کير جو پاء ڏئي ويو. مون کي پيٽ ۾ سور هيو ئي ويو. سعودي کان همراهه اوهان کي لائيڪ. خبردار! اي آيو اٿئي کوسو صاحب. زنده باد. سعوديء تائين پيا پهچن ماڻهو ڊائريڪٽ. اي مان جلسو ختم ڪندم نه دبئيء مان فون ايندي گهڻو گهري بروهين جي. سائين اڄ باطل آباد ته ٽاڪوڙا ڏئي ڇڏي. مان چريو آهيان ٽاڪوڙا ڏيندو آهيان. اڄ سائين طوطا اڏائي ڇڏي مان چريو آهيان جهارا ڏيندو آهيان. ايڏا محمد جا عاشق آيا آهن ڏاڍيان ته چئو سبحان الله. حضور جا ديوانا زور سان. رات مان ڏيڍ ڪلاڪ تقرير ڪئي، اڍائي ڪلاڪ سيلفين ۾ لڳا. زنده باد. وري اڃا نئين ڳالهه ٻڌايان ۽ جيڪو ڳائڻو آهي نه ممتاز مولائي. مولا عزت ڏني ٿي. اهو به 3 ڪلاڪ منهنجي انتظار ۾ رات ويٺو، سائين دعا ختم ڪري ته سائين کان دعا گهرايان، ڪچهري به ڪيانس، سيلفي به ڪڍان. مان وري دعا ڪهڙي ڪئي مانس. منهنجو الله ڪندو ڳائڻ مان جان ڇٽندئي محمد جو نعت خوان ٿي. آمين چئين پر آهستي چئين. ٻي ٺوٺ هڻي چيو ته مولو پنا وئي پيو هاڻي. ڇو ته انهن کي ملندا آهن 3-3 لک، اسان جي مولودائن ويچارن کي ملندا آهن 16 روپيا. سو به پراڻا نوٽ مولودائن کي ڏيندا جيڪي سڄي حاڪم شاهه تي به نه هلن. خدمت ڪندا خدمت. سڀ چئو سو حضرت عمر چئو عمر ڪسريٰ جي بادشاهه 3 شيون ڏنيون ڪهڙيون؟ زهر جو شيشو ڪيترو اثر آ ٻجا ٻجا چي جاٿو تنهنجو دشمن ٽپي رڳو هار سونگهندو ته مري ويندو ايڏو اصلي زهر حضرت عمر ڀائي شيشو مان کي ڏي وٺي ڍڪ لاهي چپ تي رکي چي بسم الله الذي لا يضر مع اسمه شيء ڪجهه به نه ٿيس ڪجهه حضرت عمر ڇا چيو ان قاصد کي ان کي چئجانس عمر ٿو چوئي توکي ڀوپن ٻڌايو آ زهر ماريندو آ عمر کي محمد ٻڌايو آ جيستائين رب نه ماري ڪير ماري ئي نه ٿو سگهي. سبحان الله ڏاڍا نه ٿا چئو سبحان الله. نعري تڪبير گلي گلي نگر نگر نعري تڪبير. صحابه به اسان وٽ. حيدري اسان آهيون، بادل آباد وارا. علي قاري هو، قرآن اسان وٽ. علي حاجي هو، ڪعبو اسان وٽ. علي نمازي هو، مسجد اسان وٽ. علي ديندار هو، دين اسان وٽ. عليء جو ٻچڙو منهنجو سهڻو حسين سجدي ۾ شهيد ٿيو، منهنجو قائد شهيد علامه ڊاڪٽر خالد شهيد ٿيو، خدا جو قسم سر سجدي ۾ آ. سبحان الله ڊاڪٽر صاحب. حيدري اسايون تون ڇا تي ڇتو ٿيو آن، هي ڪڪڙ وڙهائي، ڪتا وڙهائي، شراب پي، ميلا ڪرائي، رنڊيون نچائي، گدرا نچائي، ڀنگا پي. ته به حيدري آ، مان قرآن پڙهان ته به. ابراهيم مون کي بنا ليسن جي بندوق ته ڏني. هيان ته هن ملنگ کي. ملنگ حمايت ۾ اٿو سائين. حيدري آ قرآن پڙھ، مان حيدر جو نوڪر آ. سبحان الله. تڏهن مولانا فضل الرحمان چئي ٿو موالين سان ليکو ئي نه ڪيو. چرس به ته پوليس اچي ڇاپو هنيو، هڪڙو ائين ٻڌو، هڪڙو وري مقابلو. ڪمينٽ.